Tur. Why? Yes, yes. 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 Riaz Ahmed, kya sa chuta bahasan? Bahut charge time bahut mut. Time bahasa cha az wazil tour. Hale. Safiyat de. Safiyat de gune sa. Har har safiyat de. Han sa har har safiyat. Ah, shu sa. Janab. اوا ریاض احمد لیٹ مہ گو پایبندس نہ حظ اصلی ٹائم چھ ہے یس پایبندس کیا ازکس فائدہ یہ ونکس راس کھچائے مز ہیور کن ونکس حظ کھیجی دستی بات ونکس کھیجی دستی بات آسا چلو ویڈیو تہ لوگ بوڑ گھنہ اس حظ یت حظ تراون یہ آج ٹانگ گرافٹ زیادہ یہ حج کھیون وار دستی نہ یہ نش باس نہیں آس مز ترو کیا یہ حج ٹانگ گرافٹ بٹ ٹاپ گس گروتھ نہیں آسا باس نہیں ولہ یت یتس حظ چھ تراون یتس ایکس کیمرہ کیمرہ ہے نش یہ تھائم ول حظ بہ حظ ہاو یہ کت پٹھ تلنا یہ حج ایڈجسٹ پانے گھن یہ پریسس پہ بس تل سا اتل یور تھی تھوت یہ حس پریسس پہ بس بالکل سر وچھ حظ یوت بن وال ہن تیوت کھچے کران اصل وچھ حظ اور پنچ پیٹھ دیرس بن ون چھ گسان اس سیٹ کور اپ نا تھاوس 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 کٹ پریس یہ حظ چھ واٹ کھاڑن دستی بالکل